یہ ہے, یہ کہتے ہیں کہ ہم نے پوری دنیا میں, پوری دنیا میں ہم ترجمہ کر رہے ہیں, ہم تبلیغ کر رہے ہیں, ہم یہ کر رہے ہیں, ہم 100 زبانوں میں قرآن مجید سب کچھ کریں. آپ مرزا غلام احمد قادیانی کی کسی بھی کتاب کا انگلش میں ترجمہ نہیں ہے. بھئی آپ تو چلے گئے ہیں یورپ میں, وہ تو انگلش سمجھتے, آپ ان کی کتابوں کا ترجمہ کیوں نہیں کرتے؟ میں نے یہ پیشگوئی کی تھی کہ اگر یہ قادیانی کشتی نوح کا صرف ترجمہ کروا دیں, چھوٹی سی کتاب ہے, ڈاکٹر عبدالسلام, ایم اے محمد, سر ظفر اللہ, بڑے بڑے لوگ کیوں نہیں ترجمہ کرتے؟ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين فأزلهما الشيطان عنها فأخرجهما مما كانا فيه وقلنا اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم قلنا اهبطوا منها جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على
سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات عملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. اب میں عزیزہ قرۃ العین سے درخواست کرتا ہوں کہ حضرت ڈاکٹر میر محمد اسماعیل صاحب رضی اللہ تعالیٰ عنہ کی مرگ العنانات پیش کریں گے. جب سے میں نے ہوش سنبھالی ہے کبھی ایسی نعت حضرت مسیح موعود علیہ الصلوۃ والسلام کی نعتوں کے بعد نہ سنی نہ کبھی دیکھی, اور میرا خیال ہے ہمیشہ کے لیے یہ نعت حضرت میر صاحب کو ایک خراج تحسین پیش کرتی رہے گی. قرۃ العین, السلام علیکم. بدرگاہ ذیشان خیر الانام شفیع الورا مر جائے خاص و عام بسد عجز و منات بسد. اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم. In the name of Allah, the most اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم. In the name of Allah, the most gracious, the ever merciful. Noah's Ark, an invitation to faith by the promised Messiah, Hazrat Mirza Ghulam Ahmed alayhi salatu wasalam. Introduction. From 1896 to 1914, the plague ravaged British India, and more particularly the province of Punjab. During these perilous times, as towns and cities were devoured, the British government undertook efforts to save the people from this pandemic through inoculation. It was in this backdrop that Mirza Ghulam Ahmed of Qadian penned Noah's Ark in 1902. In it, the author elaborates the essence of his teachings and states that those who sincerely follow its tenets would be saved miraculously from the onslaughts of this epidemic. By your tongue or your hand or by any other means, you strive for the welfare of God's creation. Behave not arrogantly towards anyone, even if he is your subordinate, and revile not anyone, even if he should revile you. Become humble, tolerant, well-intentioned and compassionate towards God's creation, so that you may be accepted by God. There are many who show meekness, but they are wolves from within. There are many who outwardly appear clean, but from within they are serpents. You, therefore, cannot be accepted by God unless you are the same inside and out. Alayka salatu.